دینم زیاد نزدے او هو اقرب او پمان دبل لمح البصر رب دستر گئے پائے کے سکندو نشتریں آیت خلق زمانی ہوئی اور دا خدا امر زمانی نے یا آنی دے دکھے اقرب ہوئے قیامت چکل قائم ہوئی کن خلق و دئی کنا بس رب دستر گئے با قائم شیخا بے مانا شیخ مخی مثالوں کے فرق واضح ہو اول مثال دا تماجور کو معبود باطل سے یوم رہی لکام مملوک دے سے اختیاری نشتریں دار مدری معبودانوں سے اختیار نشتریں کاغا اجائی بزرگانی مری ابل جانب تم رزقنا من نارفا حسنا اللہ دے معبود حق چاہا مالک دے اگر خرچ کی جسنگ تشبیح من کل الجو نہیں مراد تشبیح المرکب بالمرکب دا دویم کم دا غسی ہو واللہ اخرجکم من بطون امہاتکم دا نور نعم دیتا تذکیر نعم ہوئی آخری دلائل پیش کئی صرف دا نعمتونو پر طور باندے لاول ستا وجود دے بیا دا مارغان وجود دے بیا ستاسو کوٹی دی اور ستاسو جامی دی بیا ستاسو دا سور و انتظام دے بس دیتا تذکیر نعم ہوئی کر اللہ تاسو ریس تجھے دا خیر سلمین دوستاسو نہ پوئی رہے پس تجھے پیدا شو خومی کر لا تعلمون شین تو خودیز دکڑی نو درکڑ اللہ تاسو لا غوگونا سترگزونا دا دا علم اسبان من تعالی درکڑل دا دیل درکڑی لا لکم تشکونا چتاسو دخدے استانو منہم پدے دخدے کتاب از دکا پدے دا اللہ توحید از دکا بلو گو رائے داخلق نگوری مارغان ہوتا مستخرات فی جو السمائم تو خدا پوکم تابی دی داسمان پو فضا کے جو سر دا فضا دا ہوا پدی کی دا مرغای تابی کرشی دا خدا پوکم ندی ٹینگی کری دیلرام مگر یو اللہ دی کی سنور سے مشین دی کو نشتا گا دا چار ٹینگی کری اللہ ٹینگی کری دایا ولی و بزرگ بڑا نہیں ٹینگی کری مان سکون اللہ یقیناً دے کشتا دلینا قوم دا پارچی مان نریم واللہ جعل لکم من بیوتکم سکنن نور نامات گورا اللہ پیدا کری تاسو لرا گرزولی تاسو دا کوروننا سکنن دارام زینا سستاسو کورون دی گٹو لٹونا چھ جوکڑی یا پاکو پائکم دا آرام دائی دارنگی پیدا کری تاسو لرا دا سرمنو دا ڈنگرونم کوٹیم دا سرمنو دا ڈنگرونا اگر نے خیمی جو کیا ہے تا بیوت بھئی سپاق جو تیری کنا سپاق گنے تاسو آگی لرا پرز دا سفر تاسو پرز دا دے رکھے ہوم عربو کدا دیو بدوان خلقو دا اوخان وغیرہ سرمنی بیوگان للے اینا بے خیمی جو رکھے کلے اور زائد دیرا کلے بد زائد دیرا خانہ بدوش ہوتن خانہ بدوش مانے چھے کوئی پوگئی کلے اور زائد کلے بد دے ومن سواسیاں ددید وڑونا ددید پشمونونا ددید ویختونا اساسا سامان دا غستنے دے او فیدیدی تر یا وقتا وڑے دگلوی پشمی دو خانو ویختی دبیزو ددین ہم سامان جوڑی کنا استاسو تذکیر نعم دے بل اگرہ دلیل آخری اللہ گرزولی تاثلنا مما خلق ظلالا بعض آغا چی پیدا کری استام ونی غرونا دا دین دل پیدا کری ظلالا سورین دا سور دا پارے دل ونی غرونا جوکلل دارن پیدا کری تاثل دا غرونا نمکنانا غارونا غرونوں کی چکم خلق سی دنا اکنانی تاہانی پکی قدرتی جوڑی چی پیدا کری تاسو سرابی لگ کمی سنن چی بچکی تاسو دا گرمینم دا یخنینم وہ گرمی صرف ذکر کا برد نہ دیتا اکتفا ہوئی ذکر اکثر عربوں کی گرمیوں اور کمی سنن نور دی تقیقم باسکم
کہ بچکی تاسو د جنگ په وخت کې د جنگ په وخت کې بچکی دې تصغری وي اب ہم جوڑے دے مخی دا ټول نعام دی دا اللہ تاسو ذکر آخر کے وئی دغه سے پورا کوي اللہ خپل احسانات بتاسو دا د خدای اتمام نعمت تے نعمتونه تامه دی لعلکم تسلمون دی اپانا چې تاسو د خدای حکم ومنئ اسلام روڑے معنی موحد شي کما خړی دا خلق نو یقینا تاپ ذمہ دی رسول کاران لیکن آخر کے زجر مشرکین ہوتا یعرفون نعمت اللہ ثم ینکرون فی جنیدہ خلق دا خدا احسان لیکن بیاتنا منکار کئی اور اکثر ددیدی نا الکافرون نا شکران فی جنی چدا نعمت خدا کرے لیکن انکار کی کئی بے شرک وہی دا نعمت اللہ را کرے ٹھیک دا وہ پی جنی لیکن دا اللہ شکریہ نہ داکی بلکہ شرک کی بچ جاتا ہے نسبت گئی دا انکار شدہ ہو وَيَوْمَ نَبْعَثُ مِنْ كُلِّ أُمَّةٍ شَهِيدًا نعم نرسو تخفیف اخروی آغا تفصیلاً بیانی کلچ مراپور تکو دہارے ڈلینا بیان کا ان کے صحیح دری مبلغ اگر بیان کی چما خودی تد اللہ دین رسول اخرا اگر اسی پیغمبر ہوئی حق پرس ہوئی ثم لا یؤذن للذین کفروا یا بھئی اجازت نہ کی گی کافرانو خلق تام دسی اجازت دائے تقدیر دے کے کرے اگر سورۃ مرسلات کی راضی شپک دیر شاہد کی سورہ مرسلات 36 آیات لا یؤذن لهم فیعتذرون دا اجازت بنی چاغی دے سبانیوں کی کافر تو دا اجازت نشتا ولا هم یستعتبون یستعتبون دیکھ دو اشتقاق دی کل دا عتبان ماخوذ دی عتبہ لکی اور رجوع تہا اور گرزیدل رجوع مراسی توبہ لا یستعتبون نبددینا توبہ طلب کی دعوت نے لکھی راش توبہ باس ہے دانگے یستعتبون دا عتاب نہ محفوظ ہے عقب عتابی ناراض گئے تھا نو لا یستعتبون ددینما طلب نہ کی دزائل کولو دخفگان دخدائے چراش خدای رضا کے لا مستعتبون نبددینا توبہ طلبی ولا مستعتبون نبددینا طلب رضا خدای کی رئیس بنی شہیدی کے قائم شوا نکل چوینی دا ظالمان عذاب لرام فلا يخفف عنهم بیابددینا سپکے دیم نشی نبولا محلت ورکیم وَإِذَا رَأَى الَّذِينَ أَشْرَكُوا شُرَكَاءَهُمْ کله چې ویني دا مشرکان خپل شریکانو لرا چې په دنیا کې د خدای شریکان کړو دا شرکا سړي نیکان بندگان دا وایي بزرګان ولیدل چې ویني وي یا رب دا زموږ شرکای چې موږ بدل ستانه سیوام كنا ندعو من دونك مخکتیر شو کنه چې يدعون من دون الله اموات غیر احیا من خودی ته چغواله اساسن ویل کی دا وستن سامان جامع کپڑے دورانا کوټونه موټونه بنینونه لټول تاسو ہوئی حمایت تصل مرو سړی وندي یا الله دا شرکا دي جنب بلل فان قائلهم القول انکم لکاذبون اگی وہ پیش کی جواب کی یقیناً تاسو دروغ وائیں قول مانی جواب اگر بزرگان بہتے ہو کم وقتوں منہ سے خبر دروغ موائے پموں منہ ستار بلن خبر نہیں مخی یونس کے تیرشو کا ان کنان عبادتکم لغافلی دروغ پموں موائے دی بھئی چیز بکارو سو گورا اور شرکاؤں نے انکارو کو سی چلو کو
دیو پیش کی اللہ تا پتہ اور رضبان عاجزی خپلا سلم من عاجزی کیا خدا اس بس دربار نشتا تا تمینت کو ولی رک بشی دی ناغا شریس دروغ جوڑل دروغ داو چیزم گا لحبا منگل سپارشو نہ کئی حقیق ولو نکڑل کن نتا کافران چی کفر کرے خلقم من کئی دا اللہ دلارینا دا متعدی کافری دا متعدی پقلم کافر و بلم کفر تولی زیادتی کو من دیل عذاب پورتد عذاب نا پر وجہ شدی فساد گئی فساد گئی سودان سبیل اللہ تا ترقی فی العذاب گئی وَيَوْمَ نَبْعَثُ فِي كُلِّ أُمَّةٍ شَهِيدًا عَلَيْهِم مِّنْ أَنفُسِهِمْ فَكَمَا سِمْبَرَا پورتکو ہر ڈالا کی گواہ بیان کو ان کے پریبانے ددید جنسنا ارابولو تالرم گواہ پریبانے ورد وزل اویل مخویلی یومن نبس من کل امت شہیدن ددم یومن نبسو فی کل امت شہیدن دیکھ فرق تو فرق دارے کی او آیت کے خصوص مراد دے صرف پیغمبر بلکہ عموم مراد دے مانے ہر حق پرست تھا ہر یو حق پرست مراد دے اول آیات کے یومان نبعث من کل امت شہیدن نمالمی چو امتی پیش کرے اگا امتی چو قرآن بیان کرو اگا امتی چو توحید تے دعوت کرو اگا وہی چو خدا ما خودی تا مسئلہ پیش کرے دی آیت کے نبی مراد دے دی گروس تو جینا بیکا اور سر آخری نبی ذکر کرتی مکی شہادت تیر شو یہ دے تب بیان ہوئی بالبلا شہادت بدی کئی تبلیغ چو خدا مستاد دین رسول ہے دا بیان ہوئی شہادت دا اعمال نے مراد کہ شہادت دا اعمال مرادین بس صرف آگا بھائی کہ کم دی موجود ہو آگا شہادت کو لیشی زیاد نشی کو لے وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ داتی سر غبت یو زولی روڑی جینا بکا شہیدنا علا حاولا تب پدی بانی بیان زکا کہیں چمون پتا نازل کرے دا کتاب وضاحت دار ضروری مسئلے و ہدایت و رحمت دیں زیر دے دا پار دمن ان کو واضح کتاب میں در لے گلو اور تا بیان کرے نچار کل دا خلق قیامت کے پیشی نتب کی بیان کہے کرنے سے خدا دا کتاب ماں پیش کرو دیر پار دا غیب سر رو قرآن پاک دے تبیان لکل شہم وضاحت دار ضروری مسئلے دا دین دایت تبیان کی ہدایتوں کی دلائلوں پیش کی کلے چی پدی سو کامالی کینو رحمتوں چی او خوشالیم چی پار دا عمل کا ان کو ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى ربط دے مکی سردارے تبیان لکل شے قرآن پاک دا ہر چیز وضاحت دے ہدایت دے دی آیت کی راشد و قرآن خلاصہ پیش کی قرآن کی سری دادی کرنے سے پر یو آیت کی راہ جمع کری دی ربط دایت دارے ادے تمگو ایلو کہ امور مدافع للعذاب عذاب سے دفع کہے عذاب نچدان بچ کہے نو پر آیت عملوں کا شرک مکوا ظلم مکوا احسان کا ہوگا داڑی جامع آیتوں کا حضرت عثمان بن مظعون رضی اللہ عنہ روایت تے لما سمعت هذه الآية صار الإيمان في قلبي راسخا وحب النبي كاملا ما ہدایت وارد توحید میں پزر کے کلکش اور نبی سر میں محبت کامل شخ فغی پہ پویدل کا نزدکا عبداللہ مسعود رضی اللہ عنہ صحابی ہوئی اجمع آیت فی القرآن لخیر و شر دا آیت چرے تو قرآن کے خیر و شر عرص راجمہ کری پھر خبری پڑی کہ راجمہ دی قرآن خلاصش پکا دعوت جراغوہ شروع ہے عمر ابن عبدالعزیز پا خطبہ کے دعایت بوے اولی چی شارشی دیتے چاو خلق و تاؤس کا قرآن خلاصہ پیش کن دعایت بے دے پا رہے چیز خیر و شر خلاصہ پیش شکر سنگ خلاصہ دے گے اس
گورے او دا اللہ حقوق دی یو بندگان حقوق دی یو اوامر دی یو نواہی دی دا خدای حقوق ہم پاکستان بندگان ہم شتگا اوامر ہم پاکستان و نواہی ہم پاکستان بلکہ پائے کہ گورا عمل ہم شتان و دا عمل طریقہ ہم شتان دین ذکر کری ان اللہ یامر بالعدل عادل عبداللہ ابن عباس یو مانا کی توحید احسان سے داول فرائض یقیناً اللہ تعالی حکم کی توحید انصاف دے گا ہر توحید انصاف دے ہر واحد منصف دے ولی دے دہری غنتا خدای نے انکار ہم نے کئی دے مشرق غنتا خدای سرنو شریکان ہم نے جوڑی دارنگی دے دو مجسمہ غنتا اللہ لجسم ہم نے ثابتی دے جہمیو غنتا خدای صفاتنا منکر ہم نے عدل شکر توحید عدل دے والاحسان مانے ادال احکام و دخدین فرائض کوئے اللہ حکم کئی چما تاسمان سے لازم کری ندام کوئے نو عدل مقام دا توحید عقیدہ احسان مقام دا عمل شکن ادا دوار دا خدای حقوق جل ویتائے دل قرآ اور کول دا حقوق رشتہ دار ہوتا در بندگان شل دویم فرق دے کدارے العدل دے دا اللہ دین ان اللہ یامر بالعدل تو دین انصاف دے عقیدے پکی دے اعمال پکی دی اخلاق پکی دی دیتا عدل ہوئی احسان سے تو احسان یہ لکھی طریقت اللہ دا خواہ عبادت کھولے دے منہ کھولے دے لیکن طریقہ صدا اللہ داغے طریقہ کو دے دے تو احسان ہوئی کیفیات ورت ہوئی تو کیفیات پر رضان نہ جوڑے کیفیات پر شریعت کے گورے کیفیات کے رضان نہ جوڑ کر بدعت سے جوڑ کر بدعتی ہوتا احسان نہ منی اور رضان نہ کیفیات جوڑی تو علماء مراد دے کے داخل فلخا عقائدی کا مالی کا اخلاق دی بیا کر کیفیات دی بیا کر بندگان حقوق دی کدا خدا حقوق دے کے داخل فدر والوں کے بیا ینہا عن الفحشاء والمنکر والبغی بدکارین کوئی یہ استاد ذات سے تعلق لری بل خلق سلام خلق معنی سے ظلم کہ پردے مال خورے دے تو بغی ہوئی کا ظلم کہ کنزل کہ دے تو بغی ہوئی پہپلے سے بدکار ہے کوئی نہیں دے تفحشاء منکر ہوئی دا دو قسم دی یا غی چداغی عقل ام گواہی چدا بدکار دے عقل ہوئی چھ دروغ بدکار دے عقل ہوئی زنا بدکار دے عقل ہوئی چھ غیبت بہتان بدکار دے دے تفحشاء ہوئی کو شریعت کے منکر آگے تو ہوئی چداغی کو بھاشرے بغیر دشر نہ معلومی اغسی اغا بدعات دی کہ خلق بھئی مرا کو خجر کچا پجمع دعاؤں کا خجر کچا مڑی پسی پاولش پا خیراتوں کو ویتت سپو ہے دلیل شرعی معلومی چدا منکر وے یا سنگت اختر فرزمانی روجاؤنی سی جو سرعی خیر دے کن عقل پنیس پرے کے سمانے دے لیکن شریعت منع کرے دیتا منکر ہوئی ینہا لام منع کرن الفحشاء دائے گناہوں چدائے بدی خکارلان والمنکر آغا چی بد دی شرعن والبغی دا ظلم دکارنونا طول منزیاد پڑے کے داخل کرنا داد اللہ دام اور دانے ہی ولی کرے لعلکم تذکرون دے دا پارا چتا سو نصیحت والے دا یاد ساتھ ہے دا کول اوامر و نواہی دی تاسو دا نصیحت اور تذکر دا پارا دی دا قرآن خلاصہ شوا دے تباہ دلہ ورسو آیتون و دے سر لگی وافو بیاہ دلہ تنحل ویسے ہو اول ایسا کی شپک بابونا اولنے باب دعوت صورت سے نزول العذاب ہیں
اور دعوت توحید دار عظمت بیان شو داخلی دلائل اول قسم اگر تخلق دو امور الزام میں لکھے دو تقریباً 15 شمور غڑ غڑ ذکر کرل شرد خالق اللہ نے رجو کو بیا بشر سے دعا استاس و معبودان خالق نشی کے دے مردی ہویا اسر نشترے بیا زجروں پائے کے تقابل و دوڑ مکذبین د خدای کتاب مبارک کی ساتھی دو ساتھی خدای دم مرگ حالت سنگ ہے اگر مومنانو طریقہ اغیم بیان کیا دویم بات تو صرف زجر و دائی پر دلیل شرکی اور تخفیفات دنیویہ و اخرویہ درین بات کی بیا دویم قسم دلائل بیان سن انقیاد الخلائق للہ پائے کی زجروں و مشرکان ہوتا بھائی پر شرک کئی شرک فعلیم کئی شرک بالملائکم کئی اللہ سر ملائک شریک کر گئی سلورم باب کی یا دریم قسم دلائل چا امور استاسو دا نفع دا فیدی دا پارا پیداشی آئے کہ مشروبات بیان کرل چوبئی پیدی شربتونوی چاہے کہ سکرم دے او گبیرم دے نحل یا نور دلائلم جام سلے پیش کرل دا شرک دا رد پارا و فرق پمینز دا معبود حق و معبود باطل کے بل بابوں چھپائے کی آخری قسم دلائل چاہے تو تذکیر النعام ہوئی کہ تاثلے غوبنا سترگزن درکڑل تاثلے کوٹی درکڑی مارغانی درکڑل جامع درکڑی رسور و سامان درک اور ختم کا پر زجر باندھے شپگم بات شور ہو گیا پائے کی تقریر اخروی اور بعض سے شہداء پر بیان سے بیاو خلاصو ذکر شوا اوامر و نواہی الہیہ اس پاگے پسی اللہ ترغیب ورکی پوفا بلحد اور زجونا من اور کئی نفذ حدنا میرے مناسبت دارے کہ بڑے نبی آیات کی چکمخ کی تیر سے دیکھی چکم شپگ امود ذکر کرل عدل احسان اور اطاع ذی القربا اور فحشاء منکر و بغی دا چی چاو منل ندیتوی دخل لوز مومن دا منلی دیتا آف دلائی ہوئی راٹول رسو آیت العہود چینی متعلق وہی دری آیت سراہاں پر ایک اول آیات کی ترغیب دے پاہت بانے باقی رسو پسلور طریقوں بانے زجر منع کئی دبے لفظین چرائے دے خیستہ ترتیب دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَوْفُوا بِعَهْدِ اللَّهِ إِذَا عَاهَدتُّمْ پورا کرے لوز دا اللہ لرا کلچ لوزم کرے لوزم کو بتوحید بانے عادل احسان بانے اوامر و بنواہی بانے
دالوس بیا پورا کوائے گا مماتا ہے قسمنا پت مضبوط والدائنا یقیناً گردولے تاسو اللہ پخپلو قسمونو باندے ذموار علیکم من علی ایمانکم ماندار چې تاسو لوس کون پکی قسم کوئے چې قسم په خدای زما دا عهد دے نو قسم دې مکړه ما کد دې کړه په خدای نن دې پکې اغستره داول ماتا ہے یقیناً اللہ پوئے پائے چتاؤ سے کوئیں دا خوش حکم لوز پورا کہ ماتا ہے ماں اور لوز دغاؤ چھ مخمویل چن لا یامر بالعدل والاحسان اور تبین دائی سر لگولے اس کم انسان چھ توحید پریگدی سنت پریگدی عہد الہی پریگدی مانا بے لفظی کئی کنا نائل زجرون علی پسلور طریقوں اول زجر دے تشبیح داغا دے اخذ سرا چنغان نقض غزل کئی اور آئے وجہ ذکر کئی چدا اللہ ستم آتا ہے باعث دربان سے غلط باعث تھے جو خدے ابتلا امتحان دلان دے زان میں کمزورے کا لاول کو تشبیح اور گئی مکھی گئے پبے لفظے کے ہدایت زنانہ پہچان جس پردل اس پنسیخ پل پت مضبوط والی نہ ٹکڑے ٹکڑے یا ہو نفس تمثیل لے چاہیے زنا نہیں اور داسی اداسی آیا داسی و خزوا عربوں کی ریتنیوں چاغبو لگی دن دستار نہ مشورو شوان مازیگر پورے پنسی ریشل تارو نبیت جوڑل نوکرانم پدے لگولی بو کہ مازیگر بشنتی توشا بیدا بیا اس پر ہے اگر ٹکڑے ٹکڑے کہ ناشتو لروزی محنت بے مازیگر کی بیا برباد داور ذکر چلیوانا ہے وہاں نہ اللہ ہی چکم سرے دا خدای سر لازماتی توحید و سنت پریگوی لڑشی بیا بدعتی شی مشرک شی داہری شی بد دن دوڑی در مثال خود دائے خضر ہے چیئے خو خضر خضر خواسی میں کامک لڑا دویم داری چلیوا نہیں دریم داری چخائے کئی دائے خو بیا چر مازیگر نرسلی کئی نزدان دوی دغس دیو خوب کرے کم وقتا کوئی دبل پا نصب پورے خان دے چتاب بے لوزی اکڑا تم دغے خضر پشان سے بے لوزی دا خلق ولی کئی توحید و سنت لوزر بریک دی دے توگوری چیر دے نور ڈلو سرا مشرکان بیرتیانو سرا مرزان و دخریانو سرا پیسیری مال لے بنگلی امون سر نشتا دے توگوری نا قسم خپل بیکار کی مات کی دغو جولو سی تتخذون ایمانکم حمزہ استفانی پر زجران آئے در زیر تاسو قسمون اخبل دخلن بیکاران دخل غدر تو ہوئی دھوکے تا اور دخل و بابو بید ہوئی کل امر لم یکن سیاح دخل فاسد تم ہوئی پل قسمونا فاسد آئے بیکار کوائے بنینس پل کے
بولے ان تکون امتن ہی اربع من امم لئن تکون دے وجہ چشتر یو ڈلا شاغا زیاتر د بلے ڈلے نہ په مال کې په عزت اقتدار کې تاسو بدل چاہے بیٹان سره مال ډیر وي آمدنی ډیر وي د دې وجہ تاخپل توحید سنت قسم مات کړ پیسو پر خپل جماعت پوری دی چرا پلان کی جماعت سے غزم اربع ہے اربع مانا دنیا ډیر راخا حال چتے اللہ ادامہ چې فرق کرے سوک مالدار سو غریب دا کو امتحان کے اللہ تاسو پرین نقام قابا بیان کئی تاسو قیامت برزدائے چې تاسو پر مختلف ہیں بیا قیامت انتظار ہوگا اور کہ اللہ وقتے گزوری بے ڈلام ہر سے خدای پر مشیت کی لیکن بلاری کی چال چوغاری ہدایت بانے کے لگئی چال چوغاری یذل لے کسی بے لوزشی ایہ دیا گئی چھ پلہ اس کلک شی خام خواب استاسو نے تپوس کی دار عملوں چھ تاسو کوائیں دب ایسا عمل کرے بے لوزی نفذ احد ایسر لگا قبل زجر ونفذ احد ولا تتخذوا ایمانکم گرو استاد بے لوزی چلا پڑے کی بل غلط نقصان ہے کل چتبے لوزیو کے دین پرے دے توحید و سنت جماعت پڑے گئے نستاس مرگری دی مقتدیان دی مریدان دی نائی بم پری دی کرا آئی بم شرک و بیدت تلرشی نو ڈیر و خلق اختے و خیولے یواز بخبلنا بلکہ نور دن زان سر گمراہ کرل زجر پڑے اور کئی مگر گئے قسم نفل بیکارا پننس پل کے پس ابخوئی گی سقدمنا دتابدار استاسو پس تکلک والدائنا اور تاسو ممو سکے عذاب پڑے وجہ چھ خلقم بن کر لخدے دلارنا دامانا کتابی لوزی اکڑا نستاد مقتدیان و تابدار اختے بمخوئی گی ای بموڑی نتب داسی عذاب ہو سکی چھ صدقتم عن سبیل اللہ خلق دی خدای اللہ ربان کرل عذاب لے لیتا صدا درین زجر خلق بے لوزی والی کئی دنیا رپا رہے کئی چہرہ پیسے ہوتا ملو شنو مسئلہ پڑھے گی توحید پڑھ کی اقتدار ہوتا ملو شنو سنت پڑھ کی دا خدای دینی پر دنیا بانے بدل کر بیل بیلاو زشر ذکر درین ظلمانہ کئی موقع خواہ دا اللہ پر لوز بانے دنیا آفد اللہ دغاوان میر نواہی دی کر دنیا معمولی شیر ولم پرے واغستا یقیناً آغائی سے خدای سر دیں بہتر دے کتاو سپویا ہیں اللہ پر دین چتلک سے پرے چکم نعمتوں نے ملائی گی نو ڈیر بہترین سے بہتر والے خدای کا ذکر بہتر دے کہ ما عندکم ینفدو تقابل دے آغا ستاو سرین ختمی کی با آغا چیزا خدای سرین باقی تو دیر دنیا جمع کے نو ختم بشی گا فنا بھئی خدای سر چکم مجر حاصل ہے باقی آغا ہے خام خواب ہوں جزار کو آئے کسان تک صبر اکڑے صبر نہ مراد دے کسرے وفا بلحد ثواب د صبر دائی بڑے بہتر جزا دائے ملون چلیے گئی من عمل صالحا من ذکر او انثى بشارت تو
آغا چالر چی پلوز وفا اکڑا چاچے عمل کو نیک نارینی او کر زنانا خوشب دار کی معاہد ایمان مانے توحید خوشب تے گا عمل سوالے اور دلتا ابن کثیر لکھی الموافق للکتاب و سنہ عمل ام تو کتاب و سنت مطابق کہ توحید امی خزی کو سڑی خامخا جن بورکو منگا جن مزیدار حیات طیبہ بھائی دلہ حیات طیبہ سنگئی دا بکم دے کی حسن بصری ویلی دا پا جنت کی لا تطیب الحیات الا فی الجنہ جن بغیر دا جنت نہ بل جائے نہ مزیدار کی جن خود جنت تے داغ دے جن مراد شو دوے مان دے کدار چھ حیات تے بنا مراد حیات دا قبر دے دین حیات بدخی معلومی کبیر کی لکھے حیات طیبت تحصل فی القبر قبر کے وقت جن حاصل کی مزیدار جن حیات برزخی ہوتا ہے حیات فی القبر مرتا ہے دریم دار سے حیات طیبت دنیا جن دے ہر دنیا جن پسبانے طیب کی پمال بانے نہ جائیدادوں پر مرتبہ مانے نہ بلکہ القناعت والرضا بالقدر اگر پارسو صفات دی یو پسڑی کے قناعت پیداشی پخپل برقبان صبر گئی دویم رضا پیداشی پہ تقدیر لائی کہ خدا مقرر کرے بس ذات خوشحال ہیں دریم توفیق دطاعت پہ کراشی اور سلورم استغنان الخلق نہ مخلوق نہ بے پروائی نہ چا پرواہ نہ کئی اور پنجم مال افتقار للحق خدا کا احتیاج نہ پیش کی دا پنج صفات سے پیداش نہ دے تحیات کوئی بوئی پنجپیری لگا پنج صفات پکار دی قناعت پکار دیں رضا پر تقدیر الہی پکار دا توفیق دطاعت پکار دیں استغناء دا مخلوق نہ پکار دا افتقار خالق کا پکار دا تو گورے چسنگ بخیست جن تیری دامن جن بل اقام خوابا جزاور کو دی لران اجرم دا اجر دا مالو دا جی پر بہترین ناغ جزا چیدی عمل کہوں فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ گوڑا بنگینس کی قرآن طرف کا ترغیب اور زجر منکرین دو قرآن کا پیش کریں دے ربط کریں ربط کی مسئلے سے بتائے گا چلوز کو دخدیر تو کتاب کی ذکر دیں دلوز وغیرہ پارا دخدیر قرآن للہ دخدیر کتاب للہ چپ لوز بانے کے لکش ہے ربط داؤ لیکن چونکہ شیطان بطور سوسی چی پکے پدے جا تو قرآن نمک کے مکے تو شیطان نہ پنائی پکار داغن جان بچپل پکار پسکلا چلو لے تو قرآن لو لے دوسرا پارا دت سبت پارا کہ مضبوط سی تو پنے کا عمل مضبوط سی بے ایمان نو لاول سے چلو کا فاستعذ باللہ در اذا قراتنا فی المخ کی اذا اردت القرات فاستعذ باللہ لیکن دا اذا شرطی نے کہ ددی جزا رسوی دا اذا سن کے ظرفی
وقت قراءت القرآن کے استعاذہ کا ہمارے مخ تو کہتا کل چیز قرآن دل استل ارادو کی نو پنائی غاڑا پا اللہ شیطان رجیم نام قرآن تعوذ دو زین کے ویل ہیں مکہ تیرشو یو د تبلیغ پا مقام کے دعوت چکے مسئلے تا خلق د تکنزل کی نعوذ باللہ بوائے دویم چکل قرآن شروع کے نعوذ باللہ بوائے بل زینشتا دانش شریف سے سڑی کتاب شروع کی کل طالب دا کتاب عبارت شروع کی نعوذ باللہ ہوئی نا بے زیمو آیا دا قرآن خصوصیت تے فاستعذ باللہ من الشیطان الرجیم بیا کا استعیذ جو ہے تعوذ جو ہے مختلف عبارات تھی بڑے دیر حکمتوں نے آپ کے بیان کے اول کماری کے لیے تو قرآن سر اعوذ باللہ مخکیل ہوئے شیطان دخدیر کتاب نہ اڑی دے شیطان بر تو کتاب کی دن نو سوچے چی وہی بس ماڑا دایا گور بابا گان پکے نہ مانی اور جاؤ پس لگ گیا پیران نہ مانی تنخ پنائی واڑا تھا یقیناً لا شیطان لیس له ایمان لریو پخبل رب توکل گئی شدید حجر کے بعض صالحین ویلو اللہ ایلو ابلیس تا ان عبادی لیس لک علیہم سلطان دو سلوی خیات کے ایلو کا ابتدائے تشریح کا ایمان اور توکل چی بکی نتے نشی گمراہ کولے انما سلطان ہوا للذین تولونہ یقیناً وقت گمراہ پائے کسان چلی جدد سرد دوستانہ گئیں اور کسان چاہی دد وجن مشرکان بھی بے سببی بے اغوائی ہی بے وسوستی دد پر سبب بانے شرک کے اختکی دد تابیداری کی نپاغی بانے زور سرے پائی بانے وسط گمراہ کولے چلی کا چوت سوئی بتائیے منی ہر کلے چی شیطان لا کار دیں نہ پدے و جمع کی اعوذ باللہ آیا سیاہ خدای ددنم بچ کے جو قرآن کے وسوسے تو آنے چاہیے اس کم کسان چاہیے قرآن کے وسوسے چولی بھائی مثال پیش گئی سدا سشتہ کا نا وَإِذَا بَدَّلْنَا آیَةً مَكَانَ آیَةٍ دا سلطان والے لذین تولونہ مثال لے کل چمرو یو حکم پزے دبل حکم آیت سے یا کو حکم یا آیت سے یو شریعتی یو شریعت بدل کو پزے دبل یہودیتم لرک نصرانیتم لرک ملت اسلامی امرو درے ماغا چی آیاتو کی چکم نسخ راضی کا نا ایتم اشارہ دا داول اللہ کی نینس کی جملہ متردہ اللہ کو پوئے دے دمائیو نزل پائے جسرانی داغے پا حکمت پوئے دے لیکن داخل خو نہ پوئی کنا دید چکل ہوئے چی دغا آیت منسوخ دے پدے آیت دغا شریعت بدل شو منسوخ شو پدے شریعت دی وہی دات پر زان نہ دروغ جوڑا ہے گورے اعتراض ہو کنا دا شیطانان شیطانو تو سسو آجولا چکل تو رد کے بشریت دا شیخ باندھنے ردو کے بشریت دا بدت باندھنے نو خلق ہوئی دا بکتا دروغ ہوئے بلکہ اکثر ہوئی گی نا نو جواب دارے طور تو آیا راوڑے دے قرآن لر روح پاک سادر عبد طرف نہ حق
روح پاک سے جبریل علیہ السلام آغد رب د طرف نہ راوڑے بالحقی فرشتے راوڑے بے شک راوڑے ولی راوڑے قرآن کی سے فائدہ دے پارا شکل کئی مومنان اور ہدایت و زیری د پار د مسلمین مسلمین کے معنی دا عمل وا ہدایت عمل غاری بشرا عمل غاری اعوذ باللہ و قرآن نمک کی واجب رہا فستہزی کا عمر رہا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّهُمْ يَقُولُونَ إِنَّمَا يُعَلِّمُهُ بَشَرٌ دا بلا و سوسرا اذا بدلنا سر متعلق گوڑا دا شیطان مرگری چی کنا ناغی اعتراضی نہ کی کنا بل اعتراض دارے چتکل رب شوروں کی دری پر شرک دری پر بدعت باندھنے یقیناً تیجن شدا خلق کوئی خودن اور طور کئی بندہ دی داوی دعوت اور بشر تعلیم اور کرے دا بشر نہ مراد دی سو یا بشر کتابیوں وہ آگا معاہد دے آگا سوابی دے ناغا والا تعلیم ورکی آگا دے استاذ ندیم سوابی دے آگا وہ نصرانی بہر سے مسلمان شیر مولاگان بواؤ اگر تو غلام د بنی مغیرہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم باغ سر کے ناستہ جبر نمیو یا یعیش نمیو وقول علی دیوی دا غیر استاذ دے تو گورا شاگرد نے والے استاذ جوڑ داو داو خی اللہ ہی دروغ نسبت مکوائیں لسان الذی الحدونی لے جب آمانے لغت داغ سڑی سیدھی اور تغلط نسبت گئی آجمی لغت تیرا قرآن کو لغت دے عربی واضح ہے اقل نصرانی سڑے پاسل کے عربی والسمع ورزیمنا اور قرآن داس عربی مبین کتاب دے عرب خلق کے مقابلہ نشی کو لے ناغبہ سے جوڑ کیے نما غلط نسبت دا خلق چی پا قرآن اعتراضون ہے کول شیطان نے تسلط دوائی آئی لوس تخویف ور گئی اور آئی لزجر یقیناً آئے چی مان لری دا اللہ پایا دنوں ولی دستت دواجنا ہدایت نکی دیتا اللہ و دیلا عذاب دے درناک زب دری مانے ہے دی نبی تا نسبت کی دا افترا آغا تولین وانتا مفتر داغے جواب کی یقیناً دروغ جوڑیا کسان چی مان لری دا اللہ پایا تنوں اور دا کسان دی ہمیشہ دروغ جن میزان لم گورے اور دروغ وید دی پخپل و خبروں کے یو دروغ نسبت کولی خدا تا دا دوار جرون پری کے پراتری یفتر الکذب من علی اللہ الکاذبون من فی کلامہ من کفر باللہ من بعد ایمانی دا بیا زجر دے پنف دے آت بانی پینزم سلورم پائے بانی زجر اور کئی کہ اسرے معاہد ہو متبع سنت لڑ بیا شرک تا مرتد سے وڑے بدعت لڑ اللہ دللوے تخفیف ذکر کے ہاں داور دل دپارے یہ رخصت ذکر کرے چہتے اقرا ہوئی چاہے کفر کو الپا اللہ بانے پستی باندنا بے لوز شکن معاہد لڑ مشرک شو داری شو بالکل بسڑے جانے کی ہاں ماں سے وعدہ چانا چیز زور پیش ہو دو وجلوم اور ذریک لکو بایمان دے تحالت لکرا ہوئی
یو خدای کو دخل کو را گیر کړي او وجن دی شابه د کفر څخه کلمه وایا هغه وخت تعالی رخصت ستره جوایا اگر چې دا رخصت د دین عظمت او لاره صحابه کرامو په عظمت عمل کړي ای په عمل کو حضرت خبیب ته تو وایا اگر نبی تر کنزلو کا بس تامو پریدو اگر اس دام نہ غارم سے زمانہ نبی پخپا کے چلتا غیمات سی تاسلا کنزلو آئے آخر پانسی کو قتل ہے عظیمت بنے مال کرو رخصت جائز دے کی اس کلے سے بتا بنے چاہے کران نہ کرے لیکن آسوک چپرائے نستلے در کفر تسینہ شرح بالکفر صدران مانا یہ سڑی ہوتا رہے دین توحید خلاف خبر ہو کر دا قبول کر واقعی ٹک دے ہوئے مرتد شدے دیبانی غضب دے دا اللہ طرفنا دلدے زاولین داول دے بے لوز کی ذالک بین مستحب الحیات دا دنیا اللہ خیران مرتد والی وجہ بس دنیا ہی ہوں حساب ہوتا ملائی کی بس وہ خود نشتا تو پیسو دن پریگ دی دام مخولے رہی ذالک دا کفر بعد ایمان والے کرے وقرے جون دنیا والا پاخرت باندھے اور یقیناً اللہ تعالیٰ کو توفیق نور کی دا کہ قوم کافران ہوتا کافر سی مرتد الکافرین بعد ایمان ولی دا کسان دی مور والد اللہ دائی پذلونو غرگونو سترگوانے اور دا کسان بے پروائی نقام خادی و پاخرت کے ام الخاسرون دی بات تک نقصان مندی اخرت خسران زہرے گورا خسران پہ دنیا ہے وہ پاخرت کے تبیین الخسران میں ادب خسران خکارشی ذکر ہوتے خلاف ام الخاسرون بیامور دی صورت کے دو ہجرت تذکرہ ترغیب و دو ہجرت دا حبش ہو دے ربط امدارے گورل چی خلق دی کافر کئی پر زور باننی نیو بل لارم در تقیم یا خستک ددا چی وجنی دی نو رخصت شتا چی کلمہ دا کفر ہوایا او پا یو ملک چی در باندی دومت زور دینو پرید دا ملک کنا زجر تبل خوا ترغیب دکا اجرت طور کئی بے لوزی سلک ہے مرتد کے گئے والے بیا یقیدن ستاربا ہے کسانو دان سے اجرتوں کا ملک نام پس پائنا شدید تا تکلیف اور کرے شہریں فتنو یو فتنی دا مخیطر شو کرے اقرار تشے وہاں مصیبتوں اور تاور کرے شو کچھ اخلاص سولن لڑ وطن پریخو چ وطن پریخو نو بیائے میں اجرت کو پا جبابان نہیں صبر کو پا تکالیف ہوں دی صورت کے او مکی رہے کنا دیکھ قتال کو نو جاہدو دیتے جہاد باللسان ہو معاجر سے قتال نشی کو لے نو پا جبا خورے جہاد کی کنا چرات دا ملک نہ پسا مسئلہ بانے رہا ہوتے دا مسئلہ خودر تا کیمپونوں کے بیان کے ثم جاہدو پس دا اجرت نہ خود جہادو کے کیمپونوں کے صبرو کی بتکالیفون یقیناً رفتان من بعدہا یومانا پس درے ہجرت و رجاو صبرنا خام خارب بخن کے مہربان ہاں من امور مذکور ثلاثہ داخل اولی لگاؤ اشارہ دے دو کہ سبب د مغفرت مسل کی رادری امور دی من بعدہا زینداری چباد ہے ضمیر فتنی تراجے یقیناً ستار پس درے فتنی ددنم خامخا بخون کے مہربان نے داولی ماند ددرے فتنی پہنچا خدا حکم تا نقصان نہ رسولے زانے پر تکلیف اور تکڑے خدا حکم خلاف ورزی نہ کرے دیر لے سڑے دن ذکر خدا معاف کئی
یوم تاتی کل نفس تجادل عن نفسها داسل کی ظرف د غفورن بخنم و تخدے کلک گئی رحم بت کلک گئی یوم تاتی کل نفس تخفیف گیا خلق لرا چاہی بے لفظی اکڑا پکمر سرائے بشیار نفس عذرنا و پیشکید زان دا طرف نام وکل فیضن دا اللہ مخمو ویلو قرآن کو کلوی چھ لا تکلم نفس نفس خبر نشی کولے اجازت و تنشتہ سے عذرنا پیش کی اور دلتوی ہر نفس بات تجادل عن نفسها رخبت زان نے جوابو نہ کئی کہنا حضور نہ وکئی تجادل و تعتذر عبداللہ ابن عباس وی دا مقامات مختلفی و بعض وقت کی خبر نشی کولے اذن و تنشترے و بعض وقت کی وہ خبر کی اذن بھئی ورطا چیزا اسوائے سوائے قلب و لکلو کی ولی قرآن مخ کی گوارے کا کہ انکار کرو چما کننا واللہ ربنا ما کننا مشرکین لا تجادلو شکا ہر کل چرا معلوم شو چرے درو غزرون پیش کی نو بیا بولا خل بند کی چر غلے شرط دے پہلے خبریں دے پورا ورک اشار نفس جزار عمل چکڑی بری بس ظلم نہیں وضرب اللہ مسلم قریا دا ضرب المثل بیا متعلق دے بے لوز سرا گورا چیچا بے لوزی کرے نو تو خدا ضابطے پہ دنیا کی راغلے دا تخفیف دنیاوی ہے اور دا تفصیل دائر صورت میں ویلو وتا امر اللہ یاتی امر اللہ دا خدا عذاب راضی تلوار مکہ ہے مکہ کی قحط راغے رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیرے کرے اللہم جل علیہم سنین کسنی یوسف خدای دارتی سب دو زمانے غنطقات کو بدی راولے نلو کے تندن بیاد ایسے وچے سرمن پڑے اور آسمان زمکے پمینس کی وہ لگے شانس کارے دے تو دخان ہوئی ادے خوار دشمنان دو طرف نہ پیر امرالے خوف امرالے اللہ ہی داولی پا مکہ بانے داکارو شو دے مکہ کے خوامنو کنا دے لبا خدار طرف نہ خوراکو نہ رات دل دا پیران قریش کو پیرانو کنا ہر طرف نہ رزقو نہ وہ بالکل خیر خیریت ہو خدا دی بے لفظی اکڑا دا اللہ نبی و تراوے ندی دعوی خلاف کو تکذیب کو نہ خدا کی ذکر عذاب مقرر کر اللہ دیتا مسل ہوئی سمانا دا پریکلی پورے مختص نے دا یہ پورے نے خاص ہاں چیتو نمبر آلے گئے زمین تلوار رہو قرآن خلاص تب دو پانے روس تو بیا شیٹ رہو لے گئے کل یو آیت پانے پوانشن بیا روس تو تپو سکے ہمانا بیانی اللہ کلام مسل کلے کان تامنتن چو امن والا مسئلے اور تذکر چرا پا مکہ پورے خاص نے گورے بل کلی سرم داچل کی بل سرم داچل کی امن والے مطمئنتن اطمینان والے احد دارے پتسلے ناسو رات دا گئی تا رزق دائے پریوانا دا ہر طرف نام دا سر مکہ دارین مکی پشانی و بلکلے خلقی پیرانی پامن ناستی و خوراکن و تار طرف نرازی فکفرت بینم اللہ ناشکری اکڑا دا اللہ و احساناتوں ناشکری سنگا اکڑا رسو راجی نبی راغ توحید و بیان کو ندی و نوان گورا شیر خودی دا مکہ نے شروع کرے خواہ و لخدے نے آدھی ولی آغا وقت کو پیغمبر نہ ہوگا مسئلہ چنی رسیدلی نو خدای دنیا عذاب نہ راجی
داو تمسلہ اور رسیدہ کلی تمسلہ اور رسیدہ پیرانو صاحبانو تو رسیدہ ادی نا شکریو گئے انکاروں کو ہو سکو اللہ غی تا جامع دلو گئے ہو دیرین پرے سبب شری کول ازاق اللہ لباس الجو ازاق کا وہ تریو جنے ہوئے جو ذوق ہوئے لکھی گی لگ عذاب کا جو دنیا گورے لگ عذابی لباس و تولے ہوئے جو خوف پدی حاتاو کرا کہ حاتت اللباس لکسنگ چی جامع پر لابس محیط ہی کنا دا سے دا لگا و دا یرا پری بانے کہ حاتا اکڑا پدا سے عذاب کے اختشول دی سرح نا شکری کرے فکفرت بینم اللہ دائے دا تفصیل لے وَلَقَدْ جَاءَهُمْ یقیناً دی تا رسول اللہ علیہ دری دا جنس نرے دی دا تکذیب کرے دی تو ہی کفرت کنا نوری ودی العذاب و دی ظالمان دا دلیل سے بڑے چکم قوم بے لوزی اکڑا اگی دخدے توحید پرے خود بیان دا مسئلے و توسو غوطے کے نخود نخدے دا دنیا عذاب داراولی چقاب پراولی دا دشمن یرے پراولی امن ومن اغول بدل کی فَكُلُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ حَلَالًا طَيِّبًا داد سورت دویم حصہ رد شرک فعلی زجر آگی تھا یا دلیل نقلی دعوت ابراہیم داغا و صاف اور دارنگ دائی و صاف چدائی دعوت بس طریقہ پکار فکلی ذکر دیتا ہوئے چوم خلقو بے لوزی مکڑا دا خدای پا عذاب کے اختش ہوئے راش دغ کار پریک دے فکلو مانس اللہ تو حرم شیخ تیری مکوئے تھا قرآن داغن چلا درکڑی تا اس کا حلال پاک فضان محرام ہوئے شکر کہے دا اللہ دا نعمت کہے تا اس اللہ لبندگی کون کی کہ تو خدے بندے کن عبد جانتا ہے معاہد جانتا ہے تو خدے حلال تب حرام نہ ہے دایو مسئلہ جدا کبھی تحریم مکہ ہوتا یہ بات ہو شرک تیری مکہ ہے ہاں حرام تو ذوق ہے کنا نہ کو کن انما حرم یقیناً حرام کر لا پتاسو مدارا وینا وخر خنزیر آغا شے چھپائے آواز اسی دا غیر اللہ دا منفتین خبر ہوا ترخ لینا چدار پلان کی بابا منفترا دار تا حرام دی دا ہوا ہے چدا حرام دی تو دیتا حلال ہے سوک سے ناچارا شو درے خوراک تا نو زیادے تو ان کے ببل انو زیادے تو ان کے دا حدنا یقیناً اللہ رے بخون کے مہربان ولا تقولوا لما تصف ألسنتكم الكذب هذا حلال وهذا حرام دام زجر دے پدا شرک ما تصفو کے ما مصدر یہ لا تقولوا هذا حلال وهذا حرام اغا مقول رہا موائے تاسو دا تقسیم مکوئے چدا شے حلال دے دا حرام دے دوجہ دا بیانو لو دجب استاسونا دروغ لرام حال چکہ منگا موائے چدا شے حلال دے دا حرام دے دا ویل خمانا ندی کنا وہ پا دروغ ویل مانا دی پا جب مانے دروغ ویل مانا بے دلیل خبریں کوئے بے دلیل موائے چدا شے حلال دے دا حرام دے اولا قبت دالے سے جوڑائے پا اللہ وانے درو حلال غائے دی جو خدای حلال کری حرام آئے دی جو اللہ حرام کری تاسو پا درو غائے دا حلال دے دا حرام نو پا خدای درو جوڑائے
یقیناً کسان سے جوڑی پا اللہ درو لا یفلون نشی بچ کے رہے دید پارا سے لگا فائدہ در دنیا اور دید پارا بیازاب درنا کریں پانچ دو مرد چھے بغی چاکڑی رہتا اور شرک کرے نو خدای پائی بانے بغیان سے سیزونا حرام کری داوشی دام تحذیر دے کتاس و دغس بغی کوئے فضان بانے تحریم کوئے نو خدای بے درمان حرام کی گرے لگا یہودیان بانے حرام کرو لائیا تحریم ذکر کئی ذکرہ سورت دسور نام پشان کرے اب توصل 3 سلیخ کے تیرشی دلتا ذکر کئی پائے کسانو چی یہودیانو حرام کرے منگا حقاشی بیان کری منگ پتابان مخ کے سورہ نام دینا مخ کے راغلو ذکر من قبلو پائی بانی واز دے حرام ہے پائی بانی زی ذکر حرام ما ظلم نو کرے پدی خودی پزانو ظلم کہو جا یقیناً ستارب آئے خلق لڑے چکئی بدائے پنا پوئے چاچ بد کارو نکڑی بجہل بجالت انوید دا قید واقعی ہر بد عمل سڑے جاہل لے اگرچہ مولائی عامل السیاد سمان عامل السو چاچی شرک اعتقادیوں کو شرک فعلیوں کو نو خبر کرنا نو پویا جاہل و دخدے دا عذاب نہ خبر نو بیائے توبہ استا پس دینے سلارا ملے اکرم یقیناً رب تائریں پس دے عملنا پس دے توبینا پس دے اسلانا بخن کے مہربان من بعد بیاوی جمع ہاد امور ثلاثہ العمل السیئ ثم التوبہ ثم الاسلام پری پسید خدای معاف کی ان ابراہیم کان امتا لکسنگ سورت ابراہیم انعام کے دعوت ابراہیم دلیل نقلی پیش کرو دی صورت کے پیش کی ولی زکات شرک و مقابلہ کے مشرکین و مقابلہ کے مؤثر خبر ہے سری دعوت ابراہیم ہے یہودیان ماغا تقبل نسبت کو مشرکان کو شنگلا بدین مانی ناصر کی پائی رد کی جتا خود الدین ابراہیمی بے خستل ہے تاس خدا بدین نے دین ابراہیمی دعوت ابراہیم 15 صفات ذکر کی اور 15 مرتبے 15 خان 15 صفات کی زدہ 15 مراتب کی زدہ اور 15 طریقے دعوت تھی دا ذکر کیا خیر کے یقیناً حضرت ابراہیم کا نا امتن او دے مقتدا خلقوم امتن مانے معمومن مقتدا یومانا خدا مقتدا و رئیس المواحدین دتوئی دے مقتدا و دا معاہدینو دامان دویم دا عبداللہ مسعود نراجی کانا امتن ابراہیم علیہ السلام و بیان ان کے رخیر دبر توحید مسئلہ بیانو لا امت ہوئی دیتا معلما للخیر مشہور دالی کی کانا امتن وہ دے یوازی اور یوازی جماعت ہو وہ یوازی لیکن دے جماعت پشان تکلا کو پیو سڑی کے خدای دیر کمالات پیدا کی گن ناغت امت ہوئی اگر حکم دے جماعت کرے ولی سال اللہ بمستنکرن ان یجمع العالم فی واحدی لیسا اللہ بمستن کریں خدای دا سے ناشنا نہ رہے چھے دنیا سی پسونے دے پیو کی راولی دا دنیا غنطا تثبت مضبوط والے دے پیو تن کی راولی یہ اتنی اور دویر دا لخت آئی دے جماعت یہ صفت دار قانتا للہ دویم دار تابدار دا خدائم دریم دار حنیفہ کلکو بتوحید
سلورم دا نو دے گئے اس مشرکان اندر ڈلی پینزم دا شاکن اللہ نمے دخدے دستول نعمتون شکر گزاروں دا رد شو پا مشرکین مکہ فکفرت بینم اللہ تاسو دخدے دا انعم ناشکر ہے استاسو نیکی شکر گزارو سنگوائی شمود داغا اولادی راشو دا مرتبے دا پینزے صفات پکیو کنا پینزے مراتب داغا یوکمون سونکرو دے دا پار دلیو کارونو اجتباس ستوئی الاختیار لمعال الامور دلیو کارون دا پارا منتخب کول دا دین توحید دا جہاد دا پارا سڑے منتخب کول لوے کار دے بل اللہ دے رسولوں نے غلارتا رسیدلو مقصد تخا درندہ ورکلو منگا دتا پا دنیا کے حسنتنم خوشحالی دنیا کے خوشحالی سوان یہ خدا خوشحالی کہ اولاد معاہدین و اولاد معاہدین زامن دا خوشحالی اولاد طیب اولاد معاہدین دویم دنیا کے حسندار ہر یو اہل دین کی کنا آغت آغت ذکر کی پا تعریف طرح مدح کئی تردی چیندوان مدح کئی بولے کتابوں کی ابھی ہم تعریف کئی سلورم دا چدے پاخرت کو خامخا دے بھئی پاخرت کے خامخا کامیاب ہونا صالحین سمن الفائزین پینزم دار چرکل دا مقامو بیا مونتا توحید کرے چھے تادے آپ ملت ابراہیم پس ایک لکو پا توحید نو دا مشرکانونا مونگے ہم پہ معمور کرو چھے ملت ابراہیمی پس جائے اغسر دا توحید ملت دا رد دا شرک ملت دا پینز صفات اور پینز مرتبے ہوا رکھا یہ ان کے سوال پیدا شد چت سنگر ملت ابراہیمی تابے تاکو بنسبانی تعظیم دا جمعے رہے اور ابراہیم ملت کے خود تعظیم دا خالیو دا اعتراض کو ملیانو جواب دارے چلنا مرا غلط دروغ نسبت مکوائیں انما جو سب تو الذین اختلفوا فیہ یقیناً کے قودل شیر تعظیم دا خالی جو ہے تعظیم سب پائے کسانو چھ اختلاف کرو درے پبارکی درے پبارک کی سمان اختلاف اور سبت کے کوئی اختلاف نہ ہوگا وہ دا مطلب ہو موسیٰ علیہ السلام اور ترے اللہ تعالی سے جمعہ روز مقرر کرے گا خدا خدا خوخرا زمام خوخرا تاؤ سے خوخی نو دی زنگر خالی رس خوخرا گرب پکارو چاگور تاوی دا خدا خوخرا زمان خوخرا دا جمعہ روز دل مخالفت نو پکار کنا لیکن دی کو مخالفت نو اللہ بس دا خالی دروازے تعظیم کے لازم سے تا وجہ اختلاف ہوا تو نبی نے خلافت کرے تو خدا مخالفت کرو تو نبی کرو تو خدا بکے خود مختلفین خود پس حضرت ابراہیم نراغلی کر ابراہیم زمانے کے سبق تعظیم نو تاربا فیصلوں کی نری ترمن قیامت پر پائے کی شریف کے مختلف نہیں شداد تعین آیا تا صحیح کرو کہ غلط ولم پڑے تعظیم کی بے اختلاف کو لکسور حجر پاخر کے دا دعوت لفظ طریقے بیان کرے دے کہ ہم دا دعوت بیانی پینزر طریقے دعوت تو کبھی پینزر یو دے ادو بندے جا دل بندے وصبر درے سلورم لا تحزن پینزم لا تکو فیزے خنمائم کنون
چې پینځه ځان تاینو پینځو والا نو خماسی چې نه دا پینځو خبرو عمل کو کا او دو کې دنه دوه خبرې دي او دو الى سبیل ربک بالحکمت والموعظه الحسنه او دو دعوت فرض دے او دو امر دے کا مسئلہ دی دکڑا دے سورہ نحل بیان دا دے دعوت فرض دے او دا دعوت دا پارام نصاب دعوت کرے الى سبیل ربک دیتا نصاب دعوت ہوئی دعوت بکین و خاص لارے درب توے کہیں لار درب تب خلق رابلے لار درب سر توحید کنا اگر لار چی سڑے درب ترسی لار دا توحید دکا لار دا اسلام دکا دعوت دا پارا منشور دا ہے طریقہ بری سنگی بالحکمت والموعظۃ الحسنہ اور مضبوط و خبر و سرا اور بواز خیستہ سرام سبیل درب چی پیش کے مانے دعوی پیش کے ورپسی باب بالحکمت اکلا کی خبروں کی چاہے تر دلائل ہوئی دلیل عقلیہ وہ پیش کی الحکمت دامان حکمت سی المقالۃ المحکمہ مانے الحجۃ القطعیہ المزیلۃ للشبہ روح المانی کی لکھی کبیر کنگالی کی قطعی یقینی دلائل بپیش کے چھپائے دخل کو سے شک شبہ نہیں دہت حکمت ہوئی پخے خبر کا ہاں دیو جنم دائر پکار دی چھپ تقریر کی خپلک کچا خبر نہ کئی ورے کچک دلائل بنا پیش کے جس سبا پیدا باس نشے کولے راگی رہی دے پخے خبریں کو کا نا پخے خبریں تو قرآن و سنت کلک دلائل دی کر حکمت دیتا ہوئی دعوت کو دلائل پیش کے نور پسی ببیا سکے والموعظۃ الحسنہ واز ببیا خیستہ کی تخفیف و بشارت پام سالوں دیتا موعظہ حسنہ ہوئی العبر النافعہ التخفیف والبشارت والامثال دلائل سے پیش کے نبیا تخفیف پیش کوا نبیا بشارت ہم پیش کوا نو کل مثالون ہم پیش کوا پدی والا رنگ ورکا دیتا حسنہ ہوئی خیستہ کے دیکھا مضبوط خدائی چی سیمٹ میمٹ تو لگے نو حسنہ بیادار چی بیا گلکاری تو کا گلکاری پہ کی دا سے دعوت کا عام دعوت بستا ہے حکمت دیتا نہیں چی چل ہلکا خل کو حکمت نہ دام مراد کری جی تاسویدہ پنچ پیریان دیر تیز جے ولی علیہ کا خدا ویلی چی حکمت بانی کار کوئے دی حکمت نہ مراد دوکا غستے رہا حق پٹول حکمت دری پر اصطلاح کسی تو ہوئی حق پٹول تمانے حیلے تا وہ کل کہ مفسر دالی کرین مسخرہ دا مانا تاؤس تچاو خول چی حکمت من الحیلہ حکمت من المکیدہ ہیلا جوڑا ہوئے قید کوئے نہ حکمت خمانت پخی خبریں کوئے کلک خبریں پہلم و پا عمل چیل امرم در کی عملم در کی اما دہلو مخ کے ثابت ددا آیت نم ثابتی کی دائی دا پارا شرطی نہ بکار دی ہر سڑے مقرر نہیں ہر سڑے دائی نہیں دائی چینی او خود سبیل رب نے خبری اول شرط دریم دار دلائل نے خبری دریم دار چد موعظہ حسنہ تخویف و بشارت امثال نے خبری دا سڑے دائی خدار دعوت کو تکے وہ مقابل کے وقت تو خلق نور را پاسی آئے تو مجادلین ہوئی اغم آئین دین دی اغم ملیان دی مجان برا پاسی اگلی طرف سے چل گئے وجادلہم باللتی ہی احسنہم دائی آئے تے جادل ہوئے
دامیان آگے تو دو امیان تم دعوت کو اور مجان سر مجادلہ کو جدل منطقیان الزامی دلائل ہوتا ہوئی کہ ملزم اکالے کا ملزم مقدمات مسلمہ عند المخاطب پیش کر چاغت پہ ملزم شی وطائم مولا سے تو بنور نپو رول استا پری کتاب کے تا تقیم ستا دی شامی کی لی کلی ستا علمگیری کی لی کلی رول استا کتاب کی نشتر دیتا ہوتا مجادلہ رہے گا پڑھ کبھی مجادلہ دامانا سی جگہ اور سرو کا جگہ مکا جدل ہوئی دی تو سملول سڑے پا پرزول کے سملوا پڑھ کولو تو ہی الزام اور کول پڑھ کبھی پائے طریقہ چاہ خیستین اللتی احسن دری دیت و مطلب ہے یو اللتی احسن مانا مسئلہ توحید کے سر مناظرے کا دے بتا سر پنور مسئلوں کی بات سنے گئی وطائے غورت توحید و سنت مسئلے کی بباس تو مسئلہ بتائی مناظرہ و پدی بانی دویم دار چی باللتی مانے بالطریق اللتی احسن پخا اخلاق ہوئی کوا اخلاق امدہ زندی دائی لرا مجادلہ کے سڑے ملزم کے خدا سے پخندہ خندہ کی کوا پا کنزل مکوا باللتی احسن کنزل سے کمال نے پائے اس مسئلہ نشی کولے یقیناً ستارب دے پویا پانچ چاہ چوڑی دا غدلانی اگر پوئے دے پا محتدینو دے دلوے چکہ سڑی پریر طریقہ دعوت او کو ضروری نہ چھ خلق دیو مانی اکو دا خدا اختیار دے دیا خدائی دا خوش شرطون سم پکار دی کیا جادلن باللتی احسن سوال دے کے دا راوے چھ تک مونتا اللتی احسن ہوئے اگی خورات کنزل کئی آئی مونتا کافر ہوئی آئی داغورا انور کنزل کئی تبس جل کے وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ کتاسو بدلا لینو بدلتے والے پا مثل لائے چتاسو لے تکلیف در کرے شیرے صرف دائے پا مقدار بتے بدل علی دار اخصد تے دا عظیمت نے تو چے مبلغے صبر نشے کول انگا ٹھیک دا اگر چسن کنزل کرینو تمو کا خدای پر مثل بے کے زیاد بنک ہے سوک بڑا کنٹرول کی مثل وہ کی چاہے یو کوئی دے وہ تو شل کئی عظیمت خدا دے چلین صبر تم کہ صبر کو ہے بڑے مقام کے ندا غرد صابرین دا پارا صبر ڈیرے فائدی دی دامینس کی اور رخصت بیان کرو وہ سوئی وصبر دے گئے سوال ہوتا نا چلاول اللہ تعالی رخصت ورک چنا کب تم فاقیبو بیائی لین صبر تم مانے دوارا تاثل جائز دی وہ سوئی وصبر مانے خام خواست صبر کے تعارض را گئے نا آگا امت تا خطاب دے دا امیر تا خطاب دے وصبر دا امیر بل مقام دے حضرت شیخ رحم اللہ ٹینڈے کی سنگ اجلاس والتا بازے کسان پورتشول حیات النبی مسئلہ رکھا نا لے درزوزے وی جی علم تکافر ہوئی نمون بہت تکافر نہ ہوئی سا دل وے شور شگا پو پڑے ناغا پاسے ندایتے ہوئے چکو رہے وہ خبر ہوتا وہ ناقب تم فاقبو بمسلمہ اقب تم دیکھ وصبر کتاس و تکافر وائن وائے خزامیرن زو مشرکڑیم خدین زما حکم بدائی جو وصبر زبا وصبا کم زو ہوتا نا ہم کافر ما ترے سرے کافر ہوئی زو تولی کافر ہوئی کنزل ہوئی لکھے وہ کنزل بطور ہوئی تاقیدے بطور خونہ ہوئی گوری یو دے اتقاب بطور مانی چھ مومن تا کافر ہوئی نے کافری کر اور اکثر دا کنزل بطور مانی
وصبر امیر لو صبر پکاری مشر ب صبر پہ دائی اگر کس پکار دے صابری نستا صبر مگر دا اللہ پیندہ ولا تحزن علیہم سلورم دارا غم جن کے گما پری چنے منی نمخ پکے گا پہ یواز نہ منل خونے نہیں کنا آئی خو مکرو نہ کئی دے کنا مکے کا پتنگ سیا کے دایا ناشدی سے فریبو نہ گئی سے چلول کئی سے بندوبست کئی تا خلاف کی کئی گمراہ طرف تخلق را بلی پدے بانے تنگے گا مخ پل کار جاری ساتا تنگ دے تو ہی کار پری یار تنگ شم دے دے کے اچھا تنگ شم نظما نا لا تکو فی زیغن اولی آخری خبر ہوگا یقینا اللہ خاص مرگر متقین آج تو چیزانے شرک نہ بچ کرے بیا کسان محسن نہ چاہیے دعوت کہیں دلتا محسن دامان رہے احسان سے دعوت کول اللہ مرگر رہے کن نولے تنگے گے ہوئی سورت بنی خبر اور کوئی پاغسی زانی چنشت دائے وجود پز مکہ کے دائے لمو کنائی دلائے یوجدونا پس مکہ کی نشتا